Bonsoir tous les étudiants, inchallah fait des vidéos, on va t'apprendre voilà donc l'application dit le prolongement par donc une continuité. Donc on dit là la règle générale qu'on خدمو بها donc jamais donc les exercices. Donc باش تحقق لنا هذا le prolongement par continuité, il y a donc les trois ديال les conditions. Donc la première donc les conditions ont déterminé le domaine de définition. Voilà. Donc هذا le domaine de définition déjà que tu connais l'exercice واحد la fonction f de x. Donc فهاد la fonction كنمشي كنحدد le domaine de définition. Voilà, كنجي هنايا كنملى الفراغ كندير donc ان r donc يعني ما عدا donc كنملى الفراغ. Voilà. Donc la deuxième donc les conditions كنجي هنايا كندير grand f de x تساوي كنجي هنايا كندير donc يعني السيستم ديالي كندير لا هذيك la fonction اللي كتكون عندي انا في التمرين. Donc كنجي كنعوض هنا التعبير ديالها كندير c x qui contient donc يعني r donc ما عدا. Donc, c'est le domaine de définition. Voilà, la première donc, les conditions. Quand j'ai une, quand j'ai une, il. Donc, c'est le il. La condition, donc, elle est trop, quand j'ai une, quand j'ai donc, elle est il. Si x, je sais, quand j'ai le farah, c'est le farah, ou elle était qu'on a dit, là. Voilà. Donc, la troisième condition, quand j'ai une, il. Donc, il faut, donc, on a donc, il y a deux cas. La première donc elle est quoi? Comme je suis capable de la limite. Donc comme je suis capable de la limite. Donc dans ce cas-là, il y a le domaine de définition. Donc comme je suis capable de la limite dialo. Donc dialo de la fonction f de x. Donc il a de la limite ou il a ce qu'on a dit bien, qu'on a dit bien, adad. دونك عدد يقدر يكون واحد يقدر يكون جوج يقدر يكون ناقص واحد المهم يقدر يكون واحد على جوج لان عندي هنايا ار دونك ار كتقبل جميع دونك يعني الاعداد فيها كل شيء دونك ملي غادي نتلاقى دونك يعني ار ملي غادي نتلاقى دونك عفوا دونك يعني عدد غادي نقول بلي ديك لا فونكسيون ديال اف دو اكس اي كونتينيتي يعني كتحقق ليا لا كونتينيتي اون يعني في لو دومين دو ديفينيسيون وكذلك prolongeable يعني راه عندي هذا في هذا لوكا راه كتحقق ليا لا كونتينيتي اي prolongeable. دونك غادي نمشيو دابا نشوفو لا دوزيام دونك يعني كا كنمشي كنحسب لا ليميت دونك كندير هنايا اكس يا اول كنجي هنايا دونك هادشي اللي كاين هنايا هو لي دومين لو دومين دو ديفينيسيون كندير هنايا لا فونكسيون اف دو اكس اللي عندي في التمرين باغ اكزومبل الا تلاقيتها بلوس لانفيني او لا موان لانفيني فهاد لوكا كنقول بلي ديك لا فونكسيون اف دو اكس n'y a pas donc ni la continuité et prolongeable يعني راه ما كتحققش لينا la continuité et prolongeable. Donc خلاصة يعني résumé ديال هذا prolongement par continuité انت كتحقق ليا فواحد الحالة اللي كتحقق ليا وهو ان خص يكون عدد الى عندي دونك يعني مثلا هذا لو ال عندي فيه مثلا جوج ثلاثة أربعة المهم عدد راه كتحقق ليا la continuité et prolongeable. الى عندي بلوس لانفيني ولا موان لانفيني فهاد الحالة راه مكتحققش ليا دونك يعني لا كونتينيتي مكتحققش ليا لا كونتينيتي وكذلك دونك يعني برولونجابل فوالا دونك فوالا دروكا غادي نشوف واحد ليكزارسيس دابليكاسيون على برولونجمون باغ كونتينيتي دونك داكشي اللي شفنا غادي نطبقوه في هاد ليكزومبل دونك سوا دونك يعني لا فونكسيون اف اي ديفيني سور دونك يعني اف ايطوال دونك هاد لا فونكسيون اف دو اكس ايكال ان موان كوسينيس دو اكس divisé par donc n x au carré. Donc awal marhala donc kanmchiou kandeterminer le domaine de définition donc df égale à donc n x qui contient donc n r donc ma ada donc n x au carré différent de 0. Voilà daima kandirou had tariqa est égal à aussi yomkin katabtou ala chakl tali donc n r ma ada donc 0. Donc la marhala tania donc on écrit la fonction f de x est égale à donc on génère un système donc n est 1 moins cosinus de x divisé par donc n x au carré on génère si donc n x qui contient donc n r ma ada 0. Quand j'ai né, quand j'ai donc n l, si donc n x qui est sauvillina, donc n a de la valeur n a donc quand j'ai qu'un donc 0. Voilà.
دونك كنمشي كنحدد هاد ان. دونك باش نحدد هاد ان كنستعمل المرحله الثانيه. المرحله الثانيه وهي كنمشي كنحسب لا ليميت. دونك لا ليميت دونك ان اكس يا اول الى دونك ان 7 دونك ان اف دو اكس دونك يساوي لينا لا ليميت دونك ان اكس يا اول الى دونك ان 0 دونك يعني 1 ناقص كوسينيس ديال اكس على دونك ان اكس او كار. فوالا دونك كنجي هنا كندير لها ليميت دونك ان اكس طون بيو دونك 0 دونك ان اف دو اكس ايكالا. دونك هذه راه قاعده ما عندناش ما غاديش نكالكولو دونك لا ليميت كلاسيك ولا شي حاجه. دونك هذه راه قاعده لا ليميت اكس طون بيو 0 دونك 1 موان كوسينيس دو اكس على اكس او كار راه كتساوي 1 دومي. فوالا دونك 1 دومي كي كونتيان دونك ان ار. دونك اف ايطوال لان اف ايطوال هي قلنا اف المجال ديالها هو فيه من 0 1 2 وفيه ناقص 1 يعني ناقص 2 دونك يعني اكس ايطوال. ولكن عندي انا هنايا اف ايطوال يعني اف ايطوال ما كاينش 0 عندي هنا 0.5 دونك 0.5 دونك راه كاين تامي المجال. فوالا دونك انا اللي كيهمني هو هو عندي هنايا عدد. دونك عندي عدد كينتمي دونك ان ار ايطوال. دونك في هذه الحاله تحققت ليا دونك لا كونتينيتي اي برولونجابل. كنقول دونك لا فونكسيون اف دو اكس اي كونتينيتي اي برولونجابل. دونك فهاد ليكزيرس دابليكاسيون استنتجنا بلي دونك يعني بلي هاد لا فونكسيون يعني تحققت لنا فيها لا كونتينيتي اي برولونجابل. دونك غادي نشوفو دركا واحد لا دوزيام اكزومبل دونك ما كتحققش لنا فيها لا كونتينيتي اي اوسي دونك يعني برولونجابل. فوالا دركا غادي نشوفو دونك اكزومبل 2 سوا اون فونكسيون ديفيني سور دونك يعني موان بي سور 2 0 اتحاد 0 بي سور 2 بحيث لا فونكسيون اف دو اكس ايغالا لا فالور ابسولومون ديال طونجونت اكس ديفيزي بار دونك ان دو اكس. فوالا دونك هاد لا فونكسيون غادي نبين بلي ما عندناش لا كونتينيتي و اسي دونك نيا با دونك ان برولونجابل. دونك اول مرحله دونك كنمشيو كنديتيرمينيو لو دومين دو ديفينيسيون. دونك دي دو اف ايغالا x qui contient donc un r, ma'ada, donc un 2x différent de 0. Voilà. Donc df est égal à quoi? Est égal à donc un x qui contient donc un r. Donc quand j'ai un r, quand dire x, donc quand dire différent de 0, à juge, quand j'ai donc un à deux côtés. Donc quand on à la juge, 0 on à la juge, sera 0. Donc quand j'ai un r, quand dire 0, ou 4 c'est égal à x. دونك R ما عدا دونك يعني 0 يمكن لينا نكتبوها بهذه الكتابه او بيان دونك يعني هذا الشكل. فوالا دونك غادي نديرو المرحله الثانيه اللي هي لا فونكسيون اف دو اكس ايتيغالا. دونك كنجي هنايا كنكتب لا فونكسيون ديالي اللي هي لا فالور ابسولومون ديال طونجون دو اكس على دو اكس. دونك سي دونك يعني اكس qui contient r donc un imada de 0. Voilà donc un dna quand j'ai la quantité n donc si donc x qui est saoulina a de la dégaine n quand je peux avoir de ici après donc comme je peux faire donc un l donc باش نحدد donc un l comme je peux faire donc un في المرحله الثالثه وهي لا ليميت. دونك كنجي هنايا كندير لا ليميت دونك يعني اكس طون فيغ 0 اف دو اكس ايتيغالا لا ليميت دونك اكس طون فيغ دو 0 عندي هنايا طونجونت دو اكس دونك على دو اكس. فوالا دونك عندي اكس كيمشي ل 0 ولكن انا ما عرفتش هاد 0 واش بلوس ولا موان. دونك فهاد لوكا غادي ندرسهم انا بجوج. Donc si x tend vers x donc elle est supérieure à 0, c'est-à-dire quoi? C'est-à-dire la valeur absolument mondiale tangente de x
هي بلس تانجنت 2x. علاش؟ لان عندي x اللي سيكيرير على 0، دونك x اللي بوزيتيف. دونك غادي ندرس دابا لا ليميت ديالي. دونك لا ليميت، دونك يعني x تنفير دو 0 بلس، دونك يعني f 2x ايكال كوا؟ ايكال لا ليميت، دونك يعني x تنفير دو 0 بلس، دونك تانجنت 2x ديفيزي بار 2x. فوالا. دونك كنعرف بلي تانجنت 2x اللي هي سينوس 2x على الكوسينوس 2x. فوالا. دونك كنجي هنايا كنعاودها دونك يعني ايسي، دونك ايتيغالا لا ليميت، دونك يعني اكس تنفير دو 0 بلس، دونك سينوس ديال اكس، دونك كنقسمها على دونك يعني اكس مضروب في واحد على دونك يعني دو كوسينوس ديال اكس. دونك كنجي كنسيباغي دونك يعني هاد لا ليميت، لا ليميت دونك يعني اكس تنفير دو 0 بلس سينوس ديال x على دونك يعني x ايكال كوا؟ ايكال دونك يعني 1. هادي دونك يعني قاعدة دونك يعني في المات. دونك لا ليميت دونك يعني x تنفير دو 0 بلس دونك 1 على جوج كوسينيس 2x. دونك كنجي هنايا كنعوض كوسينيس ب 0 هو دونك يعني 1، دونك 1 على جوج. فوالا. دونك لا ليميت دونك يعني x تنفير دو 0 بلس f 2x égale à plus 1 demi. Voilà. Donc, حسبنا يلا حسبنا donc la limite à la limite. Donc, on va dire que c'est la limite à la limite. On va faire donc une limite. Donc, la limite x tend vers 0 plus. Donc, f 2x égale à 1 demi. Voilà. Donc, on va dire que c'est donc la limite. Donc, on à gauche. Si x inférieur à 0, c'est-à-dire quoi? C'est-à-dire la valeur absolue mondiale tangente 2x est égale à moins tangente 2x. Voilà, donc à dire la limite, donc x tend vers 0 moins f 2x est égale à la limite, donc x tend vers 0 moins, donc à ce qu'on a dit, il y a moins tangente 2x à la 2x. Donc on a appelé donc une tangente 2x, donc voie sinus 2x à la cosinus 2x. Donc à d'une appliquée donc une ici est égal à la limite donc une x tend vers de 0 moins, donc à d'une moins donc une sinus dx à la donc n est x multiplié par donc n est 1 divisé par 2 cosinus 2x. Donc c'est la même donc une méthode ديال نفس الطريقه باش حسبنا la limite à droite. Donc est égal à moins 1 demi. Voilà. Donc la limite x tend vers de 0 moins f de x, donc différent limite donc x tend vers de 0 plus f de x. Donc la fonction f n'y a pas donc il y a la continuité, il n'y a pas donc la continuité et EC, et donc il y a EC n'y a pas prolongeable. Voilà. Donc, par exemple, je fais bien il y a de la fonction, il n'y a pas donc il y a la continuité, ou ma catharcachelina donc il y a prolongeable. Donc, on a la limite, elle a dit la quina 1 demi, ou on a la limite, elle a dit la sorte la quina donc il y a moins 1 demi. Donc, il y a contradiction, fait le cas. Donc par exemple, donc un autre exemple, nous pouvons trouver donc quelle est la limite plus l'infini ou la moins l'infini. La limite plus l'infini ou la moins l'infini, la tenue donc elle est n'importe quoi. Donc vous voyez que la fonction n'est pas donc continue et aussi donc n'est pas donc prolongeable. Voilà. Juste remarque.